چھݨکدا۔ مکرر سئیں، مکرر۔ نہ چھݨ چھݨ چھݨکدیاں چوڑیاں، نہ کن وچ کرکدی والی۔ تہاکوں پسند آ ڳئی سئیں؟ میں ہک معشوق ہم تیݙی، تاں ہک معشوق نہیں پالی۔ اچھا۔ اور ترائے لائناں ہن جو بھلا ٹھیک ہے۔ توں وی سینے ستا پئیں، ٻانہہ وی ہیٹھ سرہاندی پئی ہے، مونجھ ولا وی آندی پئی ہے۔ توں وی سینے ستا پئیں، ٻانہہ وی ہیٹھ سرہاندی پئی ہے، مونجھ ولا وی آندی پئی ہے۔ اور چار لائناں ہن کہ مدت بعد ولا ٹکرݨ دا، قاصد آ پیغام سݨائے نہ۔ آپ کنوں میں پچھے ڄلدیں، آپ کوں ول میں آکھے کائنی۔ کیا بات ہے۔ اور چھیکڑ دی پنج لائناں، او نظم ہے ہک۔ یار، او تاں ٻہوں پراݨی ہے۔ اوئے ہݨ تاں تاڑی مارو چا زور نال۔ زور دی تاڑی آوے۔ عرش مولا نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ یا اللہ، اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی۔ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ اور بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں۔ واہ، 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 واہ۔ مکرر۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ میں ݙوجھے پنجرے دے قیدی دا حال پچھݨا ہا۔ حسین لوکیں دی وستی دا کیڑھا رستہ ہے؟ میں دل دے چوریں توں چوری دا مال پچھݨا ہا۔ اچھا، ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے۔ اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ اچھا، ݙساوݨا پوسی جو پیار کتنا ہے۔ اچھا جناب وی ہݨ اے سوال پچھݨا ہا۔ چلو اے ٹھیک ہے اصغر سزا دا ݙس چھوڑی۔ میں اپݨے جرم دے بارے وی نال پچھݨا ہا۔ انہاں دا حکم ہے، ہک غزل ہے، دوستیں نے سݨی ہوئی ہوسی، ٻہوں پراݨی مکالماتی غزل۔ اوندے ادھے مصرعے وچ ہک ڳالھ ہے، اڳوں ادھے مصرعے گھلدا ہے، سارے مصرعے ایویں ہن کہ یار کہندیں کیوں بھلا؟ یار کہندیں کیوں بھلا؟ گھن تے ویندیں کیوں بھلا؟ چٹا رنگ اے ہا تے ہے۔ چٹا رنگ اے ہا تے ہے۔ ٹکے لیندیں کیوں بھلا؟ اور کون جیتے؟ میں تاں ہم۔ کون جیتے؟ میں تاں ہم۔ ہار پیندیں کیوں بھلا؟ درد چا گھن، چا گھدم۔ درد چا گھن، چا گھدم۔ مونجھ چیندیں کیوں بھلا؟ میں اصغر ہا تے ول۔ میں اصغر ہا تے ول۔ یاری لیندیں؟ او حکم، ہک نظم جیڑھی میں پڑھدا پیا ہاں چھیکڑ تے، پنج لائنیں دی، او اوندے بعد اجازت۔ اوندا ٹائٹل ہے رب دا گھر۔ کہ میں کن اتنا پیسے کائنی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا بھر وی کائنی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی، پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا، میݙے گھر وچ رہ سڳدا۔